أصلي حاصير لبولد زانتا صحافي كبروم دوموز جرمن أبزبانو بماستيش تطابقت تتمثل فتصيما زي تورد بورسالاتو أب غزي قطري أب غزي ليتي نابشقا كأتون كلون أوريدوا ليه يفلتن أكدادنو كتغلصو زصقميو حدا اوان ازي معرق بادلاتات يزوتر حدا غزي دما حبرتات زبزحو حنبر جلو تخدينو قلعوت زتصاوتلو قلمات قباي كوين سمعكا اب كل اوان زي فليا زمناوي كباب قبيعن بحبر بالينا هصانات زوقبو مصاوتيتاتن كمون ناي هصانات بلاستيك عينت منصر كاب أكلاتو زي فليانين أبزر خبن أوان كان علل صنيحنا كم زو قارصنا يحاسبو زمل علي زلو إزمسل علالو هاندبت بخبدو ديو بچور أز جمرو عتوبن زروغن علالات فنولي اتحوصا أما إتاشحات عمتات كاب قص فتاري إخوبليلو نبيرو أما إتاشحات هزبتات أبكرسو بهدات حينو أما إتاشحات هزبتات حليفملو ناي كلهم أسرات ناب كل أنفس زقنعيو أرى أنفت يبلون ناي حبار مخيدا أب كبد ملئت هاجر أب زل عودي ناي زودق أخليو حنساب مسودق زل عالم يرقص حنساب نفاس مسعاتو دما تحازو زي بلو سمايا بقوت زركبه مسئة تولو كاب ترف نايت مسئة قفتاتهم زمالو دما كندي اللوو اتمريت فتعار يبلون كاب جهان نقصات دخوبلله ويون قطعات خوبللو بخبيد مرقب نامريت تدربه شاف قاطعو مرقب موتيو بحاده نصل نفاس تلاعيلو زهندد زسن بترئيت مو دحر خبيد زحلحل دبنا حمد صنحه بوتا تقليطو حفرتات زوصت قيات مفنفن جنك اريساتات محقاف زي فنفنا مريت ترئي اتحصا دوران زحازل معبل كام سين يوم زبلوه دحر قرب ساعات ويت زنبر كاي بوتا يلن وياب طاخات صنح غوبو فصم تدمسيسلو مريت كتب لو كواز سكف انتخونه مريت مخانز مسكرو دما ححاليفهم استخيطو ملكع مدر زقومو دنا غلا ترئي افقدو دما بترفع صمتهم اوياتهم زقصلو عسكرينات አለው اوياتهم اب سماي بصحو ملاس زيرخوبو نبسات طرعت ግን زي تسمعتي نبسات حنينين زبلو حنز فديلهم سانو نبسات مرد قبصت ناي زي بصحن سدرا بيتات اويات استسكمو نبسات راين تلمن صيروم عالم ناي ملواط بهجز نبروم نبسات كبر مصناب حو ناي تدربيو نبسات نريساتاتهم مرحق طمار دولارات ناي زخفلو نبسات قد مقرب اوان ناي زمرحون استمرحون نبسات قد مقرب اوان تسفا مرعا ناي زنبرا غورزون اباصحن نبسات قد مقرب غزي ناي استعمص اغورازون اديتاتن تحت عدمه حصاناتن نبسات اب قدم حبتهم وي افقاريتهم ناي زي مدفار استسيفو سبسره نبسات بسنكن طاب ماي سينن استفانوا حلالات نبسات ناي بخراس تغوي حبلوصات نبسات معنقل سينن زحالفا دق ماريام حراسات نبسات زخفل سينن قيار كولاليت ناي حبتامات علمنا زخونا شحات نبسات حرسنا تصعرا حرس موت زركبنا اديتات
ነብሳት ናይ መሳለጥ ኃጢአት ደቅ ሰባት ድኾና እንስሳታት ነብሳት ናይ ህፃናት ነብሳት በዓል አስሊ ዕላሉ መሲጡንን አፍሪሕንን ተሃኒነን ከለኹ አብይዱ ጸንሐ ጥርሙዝ ናብ ማርሻ በዲ ደርቢው ሃንደበት ሓዲጉን ኸደ ነዊሕ እዋን ብዛዕባ ታሪኽ ህይወቱ ክዕለን ለሚነ የኸብቅዕ ሓንቲ መዓልቲ ሕራይሉን ይፈልጥን ዝኣዘዘኒ መስተ ኣብ ዝረኸብኮ የውርደሉ መግብን ተተሸዊህዎውን ከም ባህትኡ ገንዘብ ኣብ ኢደይ ሃበኒ ክብለኒ እንከሎ ግን ሽዑ ባእስና ይፍልም ድሮ ተሃሲ ከም ዘሎ ናርኣኹ ብጎዳእት ወልፍታት ናብ ዝኸፍእ ኣንፈት ከይድይብ ብምስጋእ ገንዘብ ኸልኦ ንሱ ድማ ዝሓሰቦ ነገር ተዘይገይሩ ፈጺሙ ሰላም ዝረክብ ዓይነት ሰብ ኣይኮነን ኣብ ክልተ ጫፋት ይዘንብራን ነብሱ ነቲ ኣወላፍ ነገራት ክረክብ ከሎ ዝሓሸ መሲሉ ክረአ ጸንሕ እሞ ቁሩብ እንከይጸንሐ ዝበኣሰ ልወጥ ኣብ ስብእነቱ ድማ ዝገደደ ክሳብ ምስባር መካይን በጽሕ ምዝረኸቦ ዝፈልጦን ዘይፈልጦን ዘይጉኡን ደቂ ካልኦት ሃገራትን በኣስ ኣብ ቅድምኡ ኩሉ ነገር ሕሱር እዩ በቃ ህይወት ትርጉም ኣይትህቦን ነዚ ኩሉ ርኢኻ ዋልታ ክትኮነሉ ምስ እትፍትን ኪንዮመን ደራጋሕ ቃላት ብዝረኸቦ ነገር እኹር ብበልካ ምቕራቡን ምርሓቁን ሕርብት ዝብለካ ዓይነት ሰብ እዩ ኣብቲ ዝኸፍእ እዋኑ ብዘይሕቶን ርኢቶን ሰላም ኢልዎ ንዝሓለፈ ሰብ ሰላምታ ናይ ምልጋስ ጸገም የብሉን ሰላምታ ያመልሱ ኣብ መንጎ ድሓን ኣለኹ ኢሉ ቃላት ምስ ዘስዕብ ግና ኣብ ኢዱ ዝሓዞ ነገር ኣዕሊቡሉሎ ዝበዝሑ ነባሮ ናይታ ከተማ ስለ ዝፈልጥዎ ሰላምትኦም ከም ቅኒቱን ኩነታቱን እዩ ኣብዚ ዓዲ ስሙ ዝፈልጦ ሰብ የለን ተተባህለ ምግናን ኣይኮነን ዓብኡ ንእሽትኡ በታ ኣብ ኣጋጣሚታት ካብ ልሳኑ ዘስምዓ ኣስሊ እናበሉ እዮም ጽውዕዎ ንሱውን ብፍስሓ ምልስ በኣንጻር ናይቶም ኣስሊ ዝብልዎ ንሱ ንዝበዝሕ ሰብ ብስሙ ይጽውዖ ዳርጋ ኩሎም ዓማዊሉ ኣስማቶም ጥራይ ዘይኮነስ እንተላይ ሓፈሻዊ ምንቅስቓሳቶምን እምነቶምን ሞዮኦምን ይፈልጦም ከም ካልኦት ተናበይቲ ጎደና ዘድልዮ ገንዘብ ሓቲቱ ስቕ ዝብል ኣይኮነን ብዛዕባ ስራሕ ስድራ ቤት ኣፍቃሪት ይሓትት ኣብ ገለ እዋናት መስተ ብዚሕካ እንተርኢካ ድማ ልዕሊ ዓቐን መስተ ምስ ኩነታትካን መነባብሮኻን ኣገናዚብካ ክትቋርጾ ወይ ዓቲብካ ብምሓዝ ዋንኡን ጉዙኡን ክትከውን ይምዕደካ ኩሉ ነገራቱ ሲግንጥር እዩ ዝኾነካ መስተ ሓሊፍዎ ናብ ዕፅፋርስ ሰገረ ሰብ ተመሊሱ ብዛዕባ ጥቕምን ጉድኣትን መስተ የስተምህረካ እዛ ኣስተምህሮ ግን ዕምሪ ዝህልዋ ብዘይ ሕቶን ርኢቶን ጽኒልካ ናይ ምስማዕ ዓቕሚ ምስ ዝህልወካ ጥራይ ይኸውን ውሽጥኻ ረቢሹካ ነታ ማዕዳ ናብኡ ክትመልሳ ምስ ትፍትን ግን ዝስዕብ ስሕለት ቃላት ዝከኣል ኣይኮነን ሰዓት ኣብ ዘይመልእ ግዜ ንኣሽቱ ነገራት ኣብ ምስላጥ ተጸሚደን ከለኹ ኣበይ በፂሑ ከም ዝመጸንድዒ ካብ ማዕዶ ካብ ትሕቲ እቲ ሰማይ ጠቀስ ህንጻታት ክሳገር እንከሎ ረኣኽዎ እተን ክምስ ክብል እንከሎ ሓቂቕ ማይ ዝሓልፎ ዘሎ ማዕድናዊ እምኒ ሩባ ዝመስላ ኣስናኑ ጫሕ ሓቢሉ ምስ ውሽጡ ይስሕቕ ነይሩ ክስሕቕ እንከሎ ኣዝዩ ግርም ሰብኣይ ምዃኑ ክትምስክር ኣይትጽገምን ግን ከኣ ዘረባ ምጀመረ ስለ ዝዓፍር ከምቲ ህጡር ክራማት ዳህሲስዎ ዝሓለፈ ነቲ ዝዕቆሮ ጥሉል ዓፍራ ዝመስል ክሳብ ጭሕሙ ዝበጽሕ ዓልገት ይዓስሎ ከም ዝኾነ ግዳም ሓደር ረሲሑ ወዓለ ወይ ሓደረ ማለት ዘበት እዩ ዋላ ነታ ጸጉሩ ምብቋል ምስ ሓረማ ብዝተፈላለዩ ቆቢዓት ዝሽፍና ርእሱን ከይተረፈ እምኑ ሩባ ክሳብ እትመስል መስመስ ሳቢሉ ይሓጽባ ኣብ ዝኣተኽዎ ሽቓቕ ብውሕዱ ንሓደ ሰዓት ዝኸውን ናይ ጽሬት በይናዊ ማእቶት ኣለዎ በዚ ኸኣ ምስ ብዙሓት ሰብ ትካላት መዓልታዊ ኣብ ቆይቂ ይጽመድ ካብቲ ምስ ውሽጡ ጽመዱ ዕላል ንምግልጋል ኣስሊ ኢለ ናባይ ቁሊሕ ከም ዝብል ገበርክዎ
ገና ፍሽኽትኡ ኸየጉደለ ስማዕ እስከ ቅድሚ መስዋዕተይ ምስ ረኣኹ ኸየ ክሓተካ ደለሲነካ ቐንየ እቲ ኣብ ከርከበት ምስ ተሰዋዕኹ ተሰኪሙን ዘንሳሕብ ዝነበረ ወዲ ምስ ተሃርመ ናበይ ናይ ሕክምና ወሲድኩሞ ዶስ ኣብኡ እዩ ተኻሪጁ ቀዊሉ ዓይነ ዓይነይ እናረኣየ መልሰይ ተጸበየ ኣብዘይ ጥዑም ዝኽሪ ከም ዘሎ ፈሊጠ ግን ከዓ እንታይ ኢለ ከም ዝምልሰሉ ሓርቢቱኒ ዕንድ በልኩ ክላ ምዃን ንስኻ ካብቶም ውግኣት ደርብዮም ዝሃደሙ ቀብር ብጾቶም ብዝኽረ ሰማዕታት ምፍናው ዘፍርሖም ኢኻ ገገርመካ ኣነ ኣብ ከርከበት ተሰዊኤ ዳግማይ ኣብ ካስል ከተማ ጀርመን እየ ተወሊደ ሕጂ ከዓ ኣብ ፍራንክፈርት ዓብለኹ ኣብዚ ዘለኹ ዓዲ ከምዚ ኸማኻ ጃጀውትለዉ ባንዴራ ተባህሩሮም ሰማዕትነት ይሕፍሮም ሃገራውነት የሸቕሩሮም ጀግንነት ናይ ብጾትና ሽፍትነት ኢሎም ክሸጥዎ ሒቕ ዝብሉ ኣዲኦምን ኣቦኦምን ጸልኡ ዓሳን ባሕርን ጸሊኦም ናብ ኣባይን ሽሮን ዝዓስከሩ ክትፎን ጣፍን ስለ ዝበልዑ ዘመናውያን ኢሎም ዝሓስቡ ዓጠርቲ ፍጡራት ኣለዉ ፍሉጥ ንስኻ ከምኦም ኢኻ ክገርመካ ዝፈላለ ሓሳባት ከየቐመጡ ዝተፈለየ ቅናት ዝተቐነቱ መሲልዎም ነትናትና ጋምባለን ዕጥቅን ለብሱ ዓበይትን ምሁራትን ኣጥፊኦም ንዘጋልብ ሓሳባት ይሕሩሩ ሽምዓ መጻዮም ደፊኖሞም ሽምዓ መጻ ወለዶታት ብድኹም ትንፋስ ከጥፍኡ እጋደሉ ካብ ፍልጠት ሓርነት ኣውጀም ክንክንሶም ብርሃን መጻ ሃገርና ንሳቶም ምዃኑ ምድሩ ዓረብያ ብዘየድፍእ ጉልበቶም ከርሲ መሬት ዓዲኖም ንቐይሕ ባህሪ ኣህፊፎም ኣብ ሰማያት ዋላ ካብ ዓይንቲ ፈጣሪ ክኽወል ዝኽእል መጋረጃ ክሰርሑ ከም ዝኽእሉ እማባጽዕሉ ነዚ ህዝቢ እትረፍ ከም ገበል ዕፋፈቶም ቀሊጦም ክንሱ ኣብ ሽግራቶም ዓራቶም ዘይስከሙ ኣራእሶም ኣብ ሑፃ ዝቐብሩ በእዳዎም ጎረሮኦም ዝሓንቁ ብልሳኖም ምራቕ ውሉድ ዝሰርቁ ጡም ዝሓትን ክንሶም ዛንተኻኹን ንስርና ኣልዒሎም እሰብኩ ብንስራዊ ሓሳብን ንእስነትን ኪዳናዊ ጥምረትን ድማ ይምክሑ ዝዓትኸን ዝደገለን ሓሳባት እናሓቆኑ ህዝቢ ግን ብዝዛር ፍልጠት ዝመልአ ሸያኻት እማባጽዕሉ እሳቶምን ንስኻን ዝፈልየኩም እንታይ እዩ ኣነ ገድድ ምሳኻትኩም ሰበባ ዘውፅእ ዝመኸነ ርእሲ ዝሓዙ ሰባት ዝዛረብ ንስኻትኩም እኮ ብህይወትኩም ቁንቁነ ዝበልዓኩም ናይ ሰብ ንፋ ኢኹም ዘሊፉ ዘላሊፉ ገዲፉ ንኸደ ግን እዚ ሰብ ብልክዕ ተጋዳላይ ነይሩ ክኸውን ኣለዎ ናይ ጀብሃ ዶ ኸውን ሻዕብያ ኖ እዚ ሕሉፍ ኣንባቢ ወይ እውን ሙርኢ ጸሓፊ ዝነበረ ክኸውን ኣለዎ ሓፈሻዊ ቁንቁኛ ዘረብኦ ክትሰምዖን ከለኻ ድማ ናይ ሓደ ዕድሚኡ ሙሉእ ኣብ መምህርና ዝወድአ ዓብ ክኢላን ፈላስፋን ህይወትን መስል ምዃን እዝስ ፖለቲካዊ ቁርቁስ ናብ ዘይተደለየ ኣንፈት ምሰጽደፎ ንነብሱ ኣስሊ ብምባል ካብ ኩሎም ነገራት ሸተት ዝበለ ዘላፊ እዩ ዝመስል ኣብ ውሕጅ ሓሳባት ክሕንብስ ገዲፉኒ ዝኸደ ኸይኣኸሎ እንከይ ሓሰብኮ ኣብቲ ኽብለኒ ዝጸንሐ ዝጠፈሸ ሓሳባት ዝተመደብኩ ክሳብ ዝመስለኒ ምጸቢብነት ውሽጠይ ክላለ ገይሩኒ ዝኾነ ይኹን ከም ዝመጾ ዘይርስዖ ከም ዝነበረዶ ኣብ ዝነበረ እናበልኩ ብዛዕባኡ ዝሕምምታይ ነይሩኒ ኦ ደድሕሪ ኣድጊ ዝኸደስ ጥራት ኣድጊ እንተዘይለመደ ህላ ለመደ ትብል ምስላ ናባይ ገጻ ኣንፈት ዝሓዘት ትመስል ካብ ብኡ ምሕሳብ ክፍደስ ኣብ ዝበልኩሉ ምስሉ እውን ካብ ትዒንተይ ክበጽሖ ዝኽእላ ራሕ ቅርኤት ሙሉእ ብምሉእ ተፈደሳ ካብ ዝጸናሕኮ ቦታ ተኣልየ ኣብታ ኣብ ጥቓይ ዝነበረት ናይ ሓበሻ ባር ኣትኹ ኩሉ ነገር ዘይትስእነላ ግን ከዓ ኩሉ ነገር ዘይትረኽበላ ባርን ቤት መግብን እንጀራ ዓድና በብምስሊ እኽሉሎ ጸብሓ ዓድና ከም ናይ ቀደም ስሙ ሒዙሎ በርበረ ድልኽ ሰናፍጭ ኣድሪ ሽንፋ ኣሎ ተኸሚሩ ዘይከም ንቡር ቡን ጀበና ምስ ፈናጅሉ ብዘይ ወጅህን ምስልን ኣሎ ሜስ ስዋ ኣረቂ ሜሎቱ ቢራ ኣብ ስም ተዓቂቡ የእውሎ ህዝቢ ምድሪ ሓበሻ ብኩሉ ዓይነቱ ኤርትራውያን ኢትዮጵያውያን ተቃወምቲ ደገፍቲ ላንጋ ኦርቶዶክስ ከኒሻ ካቶሊክ ጴንጤ ኢአመንቲ ተጋደልቲ ነበር ናይ ጥዕና ጽጉማን ግን ከዓ ብዝና ስኹራት ሃብታማት ነበር ሕጂ መማመቕቲ ባራት ብነይሩኒ ዝብል ወልፊ ጥቋዓት ንሕናን መንግስትናን ዝብሉ ብኸባቢኦም ንጹላት ሃገርን መጻእን ንሕና ኢና ዝብሉ እምኒ ብምድርባይ ዝጀሃሩ ሰብ ግዚያዊ ፖለቲካ
منبر فقاد ورقت زيبلوم أفقد أزنبرو حوس زقتامات سخيروم زفكرو حنيتات بلياردو تصاوتو اللفات قمار زلعبو حلفات اب راديون تلفزيون زعبينا سبزنا درفتي تواساتي درست قطمتي كوتا ابزان اشتي بيت مرمرنا حزب حبشا زي ترخبو نجر يلن يخون امبر سموت راي تسكيمو سغرو دب زوافره نبرتن سبن كوينو صنحكا ابزا حبري كلنتنا حزبتات حبشا زلبست بارن بيت مغبن اتي جن عزيزة بحانت وسطا قسمكوا كابتي صنحكو خجلاجل دلخو أصلجن كاب حسابي فتسي مدعا مرسع بيني حدا خلت سلست دابلات جن مسحارمكو قروب موقوق إلني كاب حسابنا أصل وصيخا أم موسيقى أدهب نبركو عبايتون ما أكلي تصابعتين لاقبكو نؤس طاقعيت عجبه كسادين مناخبين أبزلو خوينه إنا نو نيره إن حانسابون أبقلج عفات قطمي نايت درفتات كنافري يسن نيره بلك عقن زقوتكوت أنزن برا حساباتن نافقوتاوت أبلحتان بمنتاي دفاع كلاليوخ إلاي نوركون قنكا زخونا مغنيات فتيركا عاويلكا درف عاويلكا القس زبل سمعيت نوشتاي اقوص نبره نمان ذكر الله خاي فلتن نمان نافق الله خاي فلتن جن بقى وشتاي بنافقوتن الكول نهوت ارمج نيرو بفلاي ارون ابراهام اسمرا بيلا عثمان عبد الرحيم دما اديم سزيمو مستوم كم زخماين نافقوتهم أبعترو الكلاو مستحابيهم زي قاسي وزنبر حزبتات حبشا بات زي كولون زي كون اللين سعسعيد حرقوت دوغلت النابلكو كنافسو فتن اتزاقرم دما زوما بحقراتهم نعمتا ستداميو حزب حبشا أبز مدر سدت بزمت أدرفي بحاد سعسعو أبز ورد مأدي بحاد بلعو ناز فقرن متحقوا في الرئيخة انتاي زي كل دبترا خويناتيو تتصاويت اللوم زي بلا يكونن نمرسع زخرن مقتالنا فقوتن زعلم مستن موزيقا نغتسله ابتا معالتي عوشت وحد ساعتات اصلي نسالساي غزيو ابزل خوبار مصيني ايتا مچم بصم فلطت نزنقا صرسخم صميكم اب طرا مزحيسكم وخصاب تسغوغو مستي تقارصونيكم اجن سخاي اخلكا انا خستي نحابريتا جن بشمكا يخستي ملسي زقدسوي نبرن زازوز مستحيزو اب لعلي دو بمبال نطعنا إلوني قلتم ما بولومو اب كبابينا زول سب كلنا بانا خصاب زطمت كرتم ميلو سحاقه كغرمكا نطعنا يلوم جمروا مسته طعناهم اسئنو بتخستيلو زحادرو بكيرتاتيم زفاغو طعنا نعوم تفاقيكا دم فساس وي ايد اغري خاسي انكا ملو خصاسيو ابزياتهم زلاقه حقي بقصلان ጨናፍራን ተተኺላ بسورا ከተጽሎም ዝምነዩ በሃማትዮም ገና ዘርባ ከይቋርጸ فقادناتيون كيتوكسه መስተ ደገመ ሰለሰውን ብደው نابتوم ماب كبابينا زنبرو ستايو مدر حبشان ناطمته تملكت ذا كل مدر ريساب ززلا حاو ماب اف موت كوينو نعاي حريدوم كولاليتي كوسدوين بجاخا هيوتا يدحنو انابلوم نيتورك تقاريصنا بمبال كاب اويات حوم هاديموم يوم ابزو تعاقبهم زلو قلياتهم دمو ابزو ختماتات اوروبا خوينوم حاوم بانس انو ناموت سقيلوم كم زي رعيو دحرموتو ناي حصنوتو ادراش تخاريوم سب اكيبوم مسدد ريسا نابلو تسكار بزمسل حصنوت ገንዘብ ይኩቡ አይገር መካን ካብ ሬሳ ሽቁጡ ኑዲያት ኖጋዶ ሬሳ ምድረ ሬሳ ዝኾነ ሓሙ ክሽት ድንቁርና ዝተነፈም ሓፋሽ ከኣ ሕቶ የለ ርእይተ የለ ገንዘቦም ውፍዩ ቀድሞ ሞቱ እንታይ ገይሩሉ ሕክምና ጽሕወዶ እንታይ ኮይኑ ይሞይቱ ኢልካ ምሕታት የለን ካብይ ዝመጽ ሓንጎል አንቱም ምድረ ሬሳ ትሰምዑ ደለኹም عاوهم ريسا نخيكون ناي حانت باننا خلاقهم مسدد ريسا قنا شحات تواصو نقحو سبكنو
ገና መደሩ እናቀጸለን ከሎ ናሓያሎ ወራዙት ምድሪ ሓበሻ ባህልቲ ስለዝተንከፎም ከጉረምርሙ ተሰምዑ ገለ ድማ ብዓውታን ዋና ገዛ ከውፅኦ ተማሕፀንዎ ራእዮም በል ኣነ ብዝምሳኻ ዝተዛረብኮ ሃዳናይ ሓቂ ስለዝኾንኩ ኣብ መዓናጦም ዝተቆፅረ ሓሞታ እንትዕሎም ኣነ ሕጂ እንታይ ኣቢሰ ኣውፃዮ ዝብሉን ዘለው እዛ ኩላ ብኽዳን ተሸፊና ዘላ ሰያብ ወዲ ሰያብ ምስ ደቃ እንታይ ከም ትገብር ከም ትሓድር ኣነን ፈጣሪ ዓርከይን ጥራይና ንፈልጥ ዘረባ ክቕፅል እናበለ ሓደ ሙሉእ ርእሱን ገጹን ተላጽዩ ማሕማሕ ዝበለ ዋና ገዛ እናደፍአ ውፅኦ ኣስሊ ግን ረኣዮ ዝሕጂ ሓደ ካብቶም ቀትሪ መራሕቲ ናይቲ ዘመናዊት ሃይማኖት እዩ ለይቲ ከዓ ነቲ ቀትሪ ኣኪቡ ዘይውድኦ ገንዘብ ምድሪ ሓበሻ ብቁማርን ኣልኮላዊ መስተን ክጥርንፎ የምሲ ህዝበይ ሰኣን ፍልጠት ጠፋ ኣሎ እዚኣቶም ምትረፍ ሰብ ከምኦም ክርስቶስ ዳግም እንተመጺውን ንኽሸጥዎ ክወዓዓል እዮም ህዝበይ ንቓሕ ኣብ ኤርትራ ትሽየጥ ኣብ ኢትዮጵያ ትሽየጥ ኣብ ሱዳን ኣብ ሊብያ ኣብ ሲናይ ኣብ ግብጽ ብእስራኤል ኣውሮፓ ኣሜሪካ በቃ ኣብ ኩሉ ተሸጥካ ሕጂ ኸንታይ ንምዃኑ እዩ ብሬሳን ሃይማኖትን መሸቀጥ ዝገብሩኻ መደረድዩ ፈኸራ ብዘይርዳእካ ድሕሪ ዝተዓጽኦ ማዕጾ ኮይኑ እግዕር ነይሩ ህዝቢ ሓበሻ ድማ ኣነ ዓዲመ ዘጽረፍክዎም ሓሲቦም ንዓይ ከም ጸላእ ርእዮም ክጥሕሩ ንበሉ ህዝቢ ሓበሻ ፍላጸ ጥራሙዝ ናባይ ቅድሚ ምውርዋሮም ሰኸም ሓሳባት ኣስሊ ሓዚለ ናብ ቤተይ ነቐልኩ ካብ ዝነበርኮ ባርከይ ረሓቕኩ ግን ደጊምና ምስ ኣስሊ ተራኺብና ኢታ ንዓኻ ድማ ኣባሪሮ ብኻ ከይትግረም እምበር ብሰላሕታ ደድሕረይ ስዒቦም ነተን ቀትሪ ሰብ ክርእየሎም ዝሃብኒ መንጢሎም ንኸይዶም ይወቶም ብግምት ከም ዝነብሩዋ ዘንጊዖም ንዓይ ማይ ጸሎት እንተዝኸይድ እኳ እንትምተማሕረ እናበሉ እዮም ዝምድሩ ናይ ሎሚ ድማ ሕሉፋት እዮም እተን ዝርካበን ቅያር መርሃጫይ ናይ ኣስሊ ጓለይ ቅያር ክዳንን ዝሓዘለት ቦርሳይ ዋላ መንጢሎም ንኸይዶም ናተይ እኳ ድሓን ኣስሊ ጓለይ ምስ መጸት ትኽደኖ ስለ ዘይብላ ኣብ ኩሉ ክድርቢሉ ዝኽእሉ እንዳጓሓፍ ከይደ ክደልየን ኣለኒ ኣስሊ ጓለይ ቁሪ ሰሃራይ ትኽእሎን እያ ኢሉኒ ካብ ቅድመይ ተዓዝረ ብፍጻሜታት ናይታ ዕለት ተገሪመ ግን ከዓ ከፊላው ዛንታ ኣስሊ ፈሊጠ ፍልልይ ጥዕናን ሕማምን ክርዳእን ግን ገና ስራሕ ክጽበየኒ እዩ
نبسرات نفكرت نباب مرئيت مصحفت السمايات أب هاجر إنجليز كتما مانشستر كم زفلت أب زوانزي عوشتنا بدقن زلو حيالو صحفتي إرتراويان مصحفتي احتمون يزرقوحنا لو سمايات محتامن مكفالن مصحفتي أبزي كابزخون أوان العلي بزيحن أو لعلي عنصر كابزلو حتمت مصحفتي إرتراويان مريح تراب متصوات الجامعة أم بركات تركب سمايات محتامن مشاتن مصحفتي أكال زكايد زلو سوران باب بمخان كا أبزي تفلالي قات أميتات مرئيت مصحفتي تودبن زحتم مصحفتي تلالنا لا كم مقصلتا نايزي أب هاجر إنجليز كتما مانشستر بمتحبار صحفي ممهر مهناتن معك أبن حقوس سدرابيت أسلطاني أما خرتن شمقلتن سدرابيت كفلي يوهانس تولد برهان غوردنن مانشستر ريفيج سابورت نيتوركن مرئيت مصحفتي توديبو نقدسات نببتن صحفتن يعدمالو صحفتي مصحفتهم حيسكم بممصا مس نببتي فيت نفيت بمرخاب مصحفتهم كتشطو بابنا رحويو از مصحفت من بابن منقدي فتصوم تخلوتاتن بزبل تيماس تودبه بوخر مرئيت مصحفت السمايات اب اوروبا نخبري دراس بين هايله ستوفي مرئيتيو أبز علت لعلميتن حامسان بسمايات استحاتمون بسمايات زشيتون عينتات مصحفتي نمرئيت كقربيام بتوسخي أم مانشسترن كبابيان زركبو درستون مصحفتهم حيزوم كقربيام أبت علت أقدست صحفاتن نزت زعدمو زعباتاتن كقربيام بصحنا تساطفو زوت زلو حدست مصحفتي رأيوون دهسسوون مرئيت زكاد علت قدام 14 سنة كاب ساعات 12 دحر قطري كساب ساعات 6 دحر قطري بوتا أدراش بيت كريستيان سينت جيمس أدراشا سينت جيمس تشيرش 95 اي برينس رود مانشستر نزيادة حبريتا بقطر السلكي 44 79 56 54 85 81 غوردانيلكم دويلكم توكسو بدحان مصو سمايات محتامن مكفالن مصحفتي إرتراويان